فرع فرتأت برع خاطر تخدين كم وي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوبة لحم تقول تخدينكم ويخم كيفو كندينا يجي عد ما يهاكم طاليان توليد الثمانية دهلا قلوتكم ساعتكم يقني مني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم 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 أبرح قن قربان كونكم مدبات وانا وقداي تكاتل زلهم زخبركم من زخبركنن عربية سقلت ودينا نابك أدام سجرنا لنا بسلامنا برهانة تنسائيو يسقاقرنا سلام فقرن كسانة يوردلنا ولادي زي حقو صلو زي حمامة زفو صلو استأثره زفتحلو جيشنا زلنا نملسلو بعفشا السلام زلوه بعل تنسائي اقبرلنا نداولك ايه استفلالي وانا وتحستو حزلكم مسئل لخو خسامة ريشتا مدبين مسايت انحو لايك سابسكرايب ايترو سعيوهم سناي مكتتال كوبرا تعذبتي خم قدامي هارستنا رأيوم زيوم زهادو مو تصاوت نايت كعش اقرنا ايرترا افتفر عليه عامة مهرت مس بزحي قزرومي مالتيو بزعب هزي بزح سبي زاربيو زوم تريوم زلوهم غازت انيهات اتحيس كاغن توم غازت انيهات ناي سبورت نهاجرنا اسكت يوم زبلون يروم بزح سب سلمنتا ام زي زاربو سلمنتا ام زي زاربو بالنيرو كبر أب حاونا تمالي زي تزاربو أب channelu نبزحات سب دسيلو والله كبر أب مسنجائم تا يوتيوب channel ناتو ناي كبر أب دماء أبوتا ناي كومنت كقبرلكمي كم زيوم عينت نفعات غازت إنياتات كتبابعي إزولوهم تحكيهم زقلت زلوهم فقر هاقورهم زلوهم فقر ناي تتعوتي زلوهم فقر ناي كلبو ميم قليتهم مبركم تخلي صلاتنا إرترادو بزعبا إرتراد زارو بدو حما قدو قلي تبلو حما قو مزرابا يكوننا حبا قسلو حبا فوسخم زبال اتا حق خزرب ترأي زلوه مرير حق تادما اوز امو اللو نخم زيوم عين دما خنا تبابي زقبانا لينكو نابوتا كومنت قورلكمي ناي كبر اب كلتي انتين channelu ناي نقاون حانتي اتا channelu اب كله اتيكم سابسكرايب قورلومهم اتابعومهم قل خافت زبولوا خاء نسمع كل جزء خمسة عينة تارسات كل عالم كلوسي حدا ناي كربا عركي كتصالي زهب عزنا برا مجلس يعتذكرن انتايا زي حجراونتي بترمومتر زعك النيرو انتزخون سي كم يطبق نيرو نحدا سبب تشتشو تفتبلو لمو زخن زي ديجري حجراويو زخن زي ديجري حجراويو أيقونا نيلكا بترمومتر تنعكن سي يطبق نيرو عينة مجلسي هيبو نيرو منتر حقنا في فاند حريقاكو حدا تتصاوتا كعسو اغري ابت حبرتسبو بمنصر زرخبو دوموس نستوم توب 15 مس قدامو 10 5 تخفلتي وسرع زلو وموديوم زوم تتصاوتو كعسو اغري اندحرينا غن كوم يكونن بمنصر هاجرنا خطريو لكا ناي هاجرنا خنوتات از خمرستي يلعل هاجرنا بين ايكونت نزلا بعالم بين اب كال بلانيت ايكونت نزلا زوم تتصاوت زياتم بيمانه صقامو دريو بزح نغاري كال اترف ايكونن اسواتين خالو تاغراويت غانتا خنصاصرو اتم مسوم ابتا هاغراويت غانتا زنبورو تتصاوت انت عينت ملكعن قمنان حيزوم كم زوصو كم زمصوم بقربت زري زلو سباتيو لما عالم قشت يا تغير زلا سلاز بز منصر انت تصاوتي منقاف كم بلصنياتات كم نفسهم قديمون زرايو موساد نبعلخا بلصنيا خونكا بتعينخا بتحنت عينخا نخالصت بلصنيا مبالي زغا ترغم زهب ايكون انزحفر يخانتهم كوميلوم ززاربو زناتي ريتو منالبات نغا ابزا زلعلنياتو سخون دحر زيبل كان اب كالارس كيد مبزعتهم زم تتصاوت قعو سغري زاقو سغري سنزارب زلنا ابالات حيلتات مكلال ابالات زواسرايتنا سلازي حدا تتصاوت بزعوا سبورت راح حسب الله اندحر كلو خينا امو ابالات زواسرايتن حيلتات مكلال تخينم كا زي حسبو نجر ابو امرهم حنت نجر اساقا منقصاص بحال جي بحالفه سومون انتاي لنير هاغراوي فيدريشن كعو سغري ارترا نصا خونا لوينا انتحر نسو نصا خوينو نتم تتصاوتغا اب كندي بزعبا منقصاصن اب حيلتات مكلال ارترا زلوم سوتافين اب زواسراي زلوم سوتافين زحاسو الهاغراو فيدريشن طبقاناتهم كوينو ملو بملو كاب حيلتات مكلال كاب زواسراي زبال وصيم اب كعو سغر ترا حاسبو الله كعو سغر لومي كله نغري اندستري توريزم هابتي يعني
ስለዚህ ዘም ተጻዋት እዚኦም ካብ ዝንድሕር ሓራ ኮይኖም ኣብ ኩዕሶ ጥራሕ የድቡ ሓደ ዝየዙ ዘለዉ ምክንያቱ እንታይ ይመስለካ ስንታዩ ኩሉ ግዜ ከምቲ ወለድና ዝብልዎ ሓባው ቁስሉ ሓባው ፈውሱ ስለ ዝኾነ ኢና ብልክዕ ኣብቲ ቀንዲ ክንዛረበሉ ዘለና ወይ ኣብቲ ልክዕ ሕማም ከመርእስቲ ኣልዒልና ንዛረበ ኣልዒልና ዲስካስ ንገብረሉ ዘለና ምናልባት ኣነ ብዙሕ ኣብዚ ማሕበራዊ መራኸቢታት ብዛዕባ እዞም ተፃወቲ ዝተባህለ ብዙሕ እዩ ኣዝዩ ብዙሕ ገና እውን ይውሕዝ እዩ ዘሎ ከም ጋዜጠኛ ስፖርት ንኩሉ ነገራት ክትሪኦ ከለካ ገሊኡ ይሕዝነካ እዩ በትን ንዝበሃል ዘሎ ንጎኒ ይገዲፍና ግን ምናልባት ነዞም ስፖርታውያን እዚኦም ነዞም ተፃወቲ እዚኣቶም ከም ዘይ ሃገራውያን ናይ ሃገራዊ ስምዒት ዘይብሎም ሰባት ምግላፅ እውን ንርኢ ኣለና ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ኣርእስታት ክለዓል ከሎሲ ሓደ ናይ ቀረባ ዓርከይ ቀፃሊ ዝህባ ዝነበረ መግለፂያ ትዝከረን እንታይ እያ እዚ ሃገራውነት ብተርሞሜተር ዝዕቀን ነይሩ እንተዝኸውን ከመይ ፅቡቅ ነይሩ ንሓደ ሰባት ትሽትሹ ውትፍ ተብለሉ እሞ እዚ ክንዚ ዲግሪ ሃገራዊ እዩ እዚ ክንዚ ዲግሪ ሃገራዊ እዩ ኣይኮነን ኢልካ ብተርሞሜተር ተንዕቅን ፅቡቅ ነይሩ ዓይነት መግለፂ ሂቡ ነይሩ እሞ ብመንፅር እዚ ከዓ እዞም ጠፊኦም ዝበሃሉ ዘለው 7 ተፃወቲ ምስሊ ኩዕሶ እግሪ ኤርትራ እንዲኦም ምስሊ ናይ ውሽጢ ሃገር ዘለው ተፃወቲ ኩዕሶ እዮም ስለዚ ነዚኦም ብሃገራውነት ብምትሓት ሃገራውነት ክትሓትት ምፍታን ናይ ብሓቂ ይሕዝን እዩ ሃገራውነት ናይዞም 7 ተፃወቲ እንተንዕቁኖም ምናልባት ንሜርኩሪ ናይቲ ተርሞሜተር መፈፎ ኮይኑ ይስማዓኒ ስለዚ ለምንታይ እዩ ከምዚ ዓይነት ምህዳም ናይ ተፃወቲ ብብዝሒ ዝረአ ዘሎ ስለምንታይ በቃ እንታይ ታሕቶስ እዚኣ ክትምለስ ዘለዋ እዞም ቆልዑት እዞም ተፃወቲ እዚኦም ፀጊቦም ኣይኮኑን ካብ ኤርትራ ዝወፁ ዘለው ከጋይፁ ይኮኑን ካብ ኤርትራ ዝወፁ ዘለው ስደት መሪር ምዃኑ እናፈለጡ እዮም ዝወፁ ዘለው ስለዚ ስለምንታይ ኢልካ እንተዳ ሓቲትካ ምናልባት ኣብ ሃገርና ዘሎ ብመንፅር ቁጠባዊ ማሕበራዊ ፖለቲካዊ ባህላዊ ኩነታት ብዙሕ ክንዛረብ ንኽእል ኢና ግን ከም ስፖርት ድሓን ኣብቲ ስፖርታዊ ጉዳያትና ጥራይ እንተድሃብና ንሕጂ ይሓይሽ መስለኒ ምክንያቱ ብዛዕባ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኤርትራ ንዛረብ ስለ ዘለና እዞም ተፃወቲ ናይ ብሓቂ ከም ፕሮፌሽናል ተፃወቲ ዝግባእ ክንክን ግበረሎም ድዩ ምናልባት ጥቕስ ኣቢልካዮ ነርካ ኩሎም ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ኢልካዮም ምናልባት ዘሎ ህሉ ኩነታት ናይ ሃገር ንሱ እዩ ግን ካልእ መካኒዝም ክፍጠር ከኣል ነይሩ ዶ ወይ ክፈጠር ግብኦ ዶ ነይሩ ብዙሕ ኣማራፂታት ክትፈጥር ይከኣል እዩ ግን ኣብ መወዳእታ ስለምንታይ እዮም ከምዚ ዓይነት ውሳነ ወሲዶም እንድሕር ኢልካ ምናልባት ኣማራፂ ስለዝተሰኣነ ጥራይ ይኸውን ዝኽእል ዝሓሸ ናብራ ዝሓሸ ሂወት ዝሓሸ መፃኢ ኣለና ኣብ ዝብል መደምደምታ ስለ ዝበፅሑ እዮም ኣብ ከምዚ ዓይነት ውሳነ ወሲዶም ቀፃሊ እንድሕር ዝደጋገም ኮይኑ ወላ ከም ህዝቢ ወላ ከም ሕብረተሰብ ወላ ከም ሃገር እንድሕር ሪኢኻ እኮ ተፃወቲ ኩዕሶ እግሪ ጥራይ ኣይኮኑን ዝጠፍኡና ኣብ ስፖርት ንዛረብ ስለ ዘለና ኣብ ወፃኢ ሃገር ዝተርፍ ኤርትራዊ ኣትሌት መቁፀሪ የብሉን ተቀዳዳማይ ብሽክለታ መቁፀሪ የብሉን ናይ ካልእ ዓይነት ስፖርትን መቁፀሪ የብሉን ስለዚ ኩሉ ግዜ እንታይ እዩ ስለምንታይ ኢልና ኢና ክንሓትት ዘለና ዝሓድሽ ፍፃመ ስለዘይኮነስ እቲ መልሲ ከዓ ንፁር መስለኒ ስለዚ ኩነታት ኩዕሶ እግሪ ኤርትራ ክመሓየሽ እንድሕር ኮይኑ ሓፈሻዊ ኩነታት ናይቲ ኣብ ሃገርና ዘሎ ኩነታት ከዓ ክመሓየሽ ክኽእል ኣለዎ በይኑ ኩዕሶ እግሪ ከም ሓንቲ ደሴት በቂሉ ክሓድር ብፅቡቅ ክጭብጭብ ኣይክእልን እዩ ቅድድም ብሽክለታ በይኑ ክኸይድ ኣይክእልን እዩ ኩሉ ናይ ሃገርና ተቀድም ኣቢልና ዝጠቀስናዮ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ኩነታት እንተ ደኣ ተዓርዩ ሽዑ ስፖርታውያን ናይ ሃገርና ብክልተ እግሮም ረጊፆም ኣብ ነፍሲ ወከፍ ውድድር ተሳቲፎም ናብ ሃገሮም ክምለሱ ዝኽእሉ ስለ ክቡራት ተዓዘብቲ ካብዛ ሰማዕኹማሲ እንታይ ኣበር ረኺብኩም ብጣዕሚ ከማ ደስ ይብለካ ብጣዕሚ ፅቡቅ ትንተና ማለት እዩ ሙሉእ ትሕዝቶ እውን ኣብ ናቶም ኣቲኹም ረእይዎ ኢኹም ዋ እንታ ብዛዕባ ካልእ ሃገራት ይዛረቡ ብዛዕባ ካልእ ሃገር ዝሃደሙ ተፃወቲ ይዛረቡ ገለ ሰብታይ ዝርኢ ፖለቲከኛታት እኮ ይኮኑ ንሶም ስፖርታውያን እዮም ገለ ይብል ነዞም ጋዜጠኛታት ክንቆፉ ከለዉ ኣብ ዝሓለፈ ማለት እዩ ብዛዕባ ሰኔጋል ግን ዝዛረቡ እዮም ብዛዕባ ኣብ ሞሮኮ ግን ዝዛረቡ እዮም ኣብ ካልእ ሃገር ተፃወቱ ተዛሃድሙ ግን ተዛረቡ ምክንያቱ ኣካል ስፖርት ስለ ዝኾነ ዋ ኣብቲ ሃገርካ ክበፅሑ ከሎ ግን ኣስቅጥ ኣብቲ ሃገርካ ክበፅሑ ከሎ ግን ወላ ሓንቲ ከምዛ ዘይረኣኻ ስቕ ምባል እዚ ጠቕላላ ጌጋ እዩ ብዛዕባ ካልእ ተፃወቱ ብራዚላውያን ዝገበርዎ ካልእ ሃገር ዝገበርዎ ኩሉ ዝርዝር መዓልታዊ መፅእ ኣብ መዓልቲ 3 ግዜ 4 ግዜ ብቪድዮ እናስራሕኻ መፅእ ብዛዕባ ናይ ሃገርካ ጉዳይ ከምዚ ካ ዘይዛረብ ትኾንካ ገለ ግን እንታይ እዩ ድሓርካ መምስ ተዓወቱ ሆም ምባል መምስ ተዓወቱ በቃ አንቱም ኣናብስ አንቱም ጀጋኑ ምባል ዘይኮነ እንታይ እዩ ትፀገም ስለምንታይ እዩ ነታ ሃገር ክትምዕብል ታ ሃገር ክትቅየር ሓልዮት ነታ ሃገር እውን ክህልወካ ክኽእል ኣለዎ እዚ በለፅ እዩ ኣብ ደገ ኾንካ ንምንታይ ይሃድሙ
ويدما نمنتاي بزعبهم تزاربو سقون دبرو زي نورمال تسلفت مقاس نيروم قالن بالسي إزي بلج كنكتفو كنقل لنا لو تقمت ستلا أخوينو قال تترفع تحق خنزارب كنقل لنا بشفنو عبطو زي كونه حق إنها تزاربكا قنعنا إنها تزاربكا يخون زلون بر حابيقا شفافينكا أمو أنيكا لهاجر كم دلايكا أندات انتنكا بزعبا لهاجر دلايكا أندات تزاربكا أب قداي هاجر كخمس كله أب قداي تتساوتنات كخمس كله سقم بالجن جيجايو قدانا يبعل كالدون كنقابزكم كانت اياترا دحري ناي شمونت عامت نا بولدر تمريسا خلت عبيت عوثات ون انا مزغيبا بزح سبون تحاغيسو مالتي صبق نيرو معره تي نو تلعلو حتوات نيرو حجي زوق زلو زينا نسمعهم درنا شوعات هابزم تصاوت مهنيات بزحات كاباتهم ابدغ تصاوتو ويون خابيترا زي كوني امنيرو ግን ካብቶም ካብ ኤርትራ ንደገ ዝኸዱ 10 እዮም ነይሮም መስለን ተዛገ ካብኦም ቶም ሸውዓተ ከም ዝተረፉ እዩ ዘርኤካ ዝሕበር ዘሎሞ ሓደ እቲ ኢንሻአላ ንብዙሕ ሰብ ወን ከም ሕቶ ኮይን ዝነበረ ነቲ ዝተረኸበ ስፖርታዊ ዓወት ሓደ ከም ፖለቲካዊ ዓወት ወይ ከም ሓደ ፍሉይ ነገር ጌርካ ብደገፍቲ ናይ ስርዓት ዋላ በዓሉ በስርዓት ዝኸይድ ፕሮፓጋንዳዊ ነፍሒ ነይሩ ንሱ صحيكي وأخلها أتم شوعات خاني خابت هاجر نخيم الله ستريفهم كسمع خلها خاني كبير ذخانة بوليتيكاوي عنوات كوين سمع عنه انت ايزر ايكازي نايزم شوعات تساوتي اب دو افريقيا مترافهم بزعبا هلو كناتات نهاجر ناسي انت ايز نقرنا خالد وين تملخت زي ما حلفوا زعبي سي مالت نابيك الملس ስለዚህ እትንመለሶ ዘለና ዓዲ ዘመልስ ስለዘይኮነ ናብ ካልእ አማዕዲና ኣለና ናብ ካልእ ኣላጊስና ኣለና ህይወትና ከነድሕን መሪፅና ኣለና እዩ እቲ ዝበሃል ዘሎ ከም ሸውዓተ ስለምንታይ ሸውዓተ ንምንታይ ኩሎም ዘይተረፉ ምክንያቱ ኩላቶም ቶም በካልኦት እጅ ሰብ ስቑዲ ሸውዓተ ገለ ብል ኣሎ እምበር ቶም ካልኦት ኩሎም ካብ ደገ ዝኸዱ እዮም ከካልኣይ ፓስፖርት ዘለዎም እዮም ስለዚ ሶም ካድሙ ስለዘይክእሉ ጥራሕ ጋንታ ብምሉእ ከም ዝሃደመ ክንርዳእ ኣለና ካብቶም ተሰለፍቲ እዚ ሁሉ በዘዝመፁ ሃገር ተዘርዚሩ ክፅሓፍ ከሎ ስሪኹም ሪና ኢና ዳርጋ 13 ዝኾኑ ካብ ኖርዌይ ዶ ካብ ስዊድን ዶ ካብ ፊሊፒን ከይተረፈ ዝኸደ ኤርትራዊ ተፃዋታይ ዘለዎ ጋንታ እዮም ሰሪሖም ከይዶም ነይሮም ስለዚ ዞም ሸውዓተ ናይ ውሽጢ ሃገር እዮም ማለት እዩ ዕላማ ዝነበረ ናይቲ ስርዓት ከንታይ ካብ ውሽጢ ሃገር ዘለው ተፃዋታት ሒዝና እንተኸይድና ካሃድሙ ስለዝኾኑ እዚኦም ግን ካሃድሙ ይክእሉን ይሉ ብናቶም ዕቀን ክራይተሪያ የሕሊፉ ዘምፆም እዮም ነይሮም እዚኦም ናይቲ ጉዳይ ክብደት ተረዳእ እዩ ክገብር ዝኸውን ነይሩ እዞም ካብ ደገ ዝኣከቦም ከይኣከበ ካብ ውሽጢ ሃገር ምልእቲ ጋንታ ሒዙ መመፅ ሰላም ያ ጀማዓ እንታይስከ حلف كل بتيك توك زرخ كواندا مساخه فيديو لا تمالتي ناي فيلا ازي اخاني ناي كاله مالتي اذا انت يزبل بزعوا دانيال سلام تبعاله والقسب اذا دانيال تبعاله سب مس هاغراو غانتا ايرترا كابتن فرانسيس ساب حجي بتويترن بخال سوشيال ميديان بزعوا زهادمو تጻوتن بزعوا خال حبريتاتن شرنا بله خمسه شغورم كالاي كاني نزما بيروبا زلو تጻوتي بولقنا رخبه مس هاغراو غانتا ايرترا اندحر كتصاوتو لليكم منبر فقاركم كم تحدقوا إلونا فرارح زقربوا لهم تصوعيت كم زناتقوه كم زجبره سالساي كأني نايزم مشروعات زهادمو ناتو إيد كم زلهم يزقل زلهم بناتيكو حق زراز يا ولا فتفيتي بني قبلك النجن ناي في اللي أنت أتبل نزوم تتصاوت تسي نمنتاي مسوتوس سلي أجرم لي تصاوتهم قلي أتبل كم زي أقوى خم زناني حق زراز ولا بتصوت يا خاط قبل هذا يدخل جنتايسكا ولا أنا تنتصاوت تقومي الكامسي ولا نتصاوت تقومي الكام أنا كل جزء محزول قاعد أقول مغنيات نتايسكا تحانت عدل بزي سامساري بزي قلم ولا قال زوج على عدلسي نزي أختحر الله مسد فتنكا ولا نتصاوت الكام الكام يخوري الكام كلاي كاني نتايسكا أبير ترى بسلي أجر كا زي تتصاوتهم قال الكاسي ولا توم سلي أكو كتسلي الكاسو تحين بوجرون خادمي باي ذا واي كن انت يا خبللي نايز حقونا زي كم زي 215 سبعة وتيم قال حرخرخ يلو قال مثلا
ንዓይ ብወገነ እዞም 115 ሰባት ሓቅዘራ መራ ወሒዶም هم أنا تتصبحون مهنياتوس كم زي شو مودة ميتي شعات ميتي قلة تتصبين رقم حق مالتي مهنياتوس تتصاوت ترى يكون دوت تيمسي يا جماعة توم زين تتصاوت خندي وصلنا لنا يا جماعة قالوا فوق موزي ميتي قال ما لا قال توم زين تتصاوت خندي سوات وصلنا لنا عندنا خاص يوم تتصاوت قال خاص خمس دو قال ما لا قال لهم يا أبي تراس ولا أنا إرترا شامبيون ما بيدا ما نقوله تهم ولا حنتي مقرب إلا قليل ميداي إلا ولا حنتي وتحضرات يوم زخون دوموز يقولوا مش دي شاميتي تعميدا خاطر شو قدر نفلتينا سخا كاب نتاكتان كونغو تقرب ميدا سنتهم قول كوبرات تعذبتي نابر اسنايد من انسي سكن سجر حدا كوخم من انسي بمقالة ترخيب له بزحات سباتون زينا سرح له زتري وزلهم بفاشن كونه مخا بفولي قديو مصي زلو كاب بزحات عندنا او تركبالو بزعب اسرح زلو زينا سكن سمع ازي قالاب سواله حاونا عالم ملو سلسلا زغبت يا تركب بزوح سبات لا تقابلوا مخا ود مقاله عيدر سفروا حاونا مالتيو بزعسي كوغع دلي مصي نحنا بنم نتزارنا له عالم ملو واطواط يا تبل زلا بزعنا زي مخا انستغرام او تيك توك حدغو منالمات زيراخم سبات لا يبيتسم لا يفاميلي كتو اكاونتو منشن خغركم يا اتيكم تشي غورو فلولو ابرتاتعو بايزوي انا تمالي بدن فوكس غير زراخونا تا اكاونت انا انترناشونال كونه كونتنت يلسرح زلو نحنا تطقمنا ندبريوم زارغو خداونتي ጫማሙ ጭራት ከይተረፈ ብጣዕሚ ብልዓይነ ካብ ድማርኽ መንገዲ ብፋሽን መልክዑ እዩ ሒዙና ልመጽ ዘሎ እና ኣነ ካብ ዝቆልዓ ዝታይ ተማሂራ ፋሽን ማለት ሓድሽ ነገር ስለዝገዛኻ ዘይኮነስ እቲ ዘለካን ዘአርገካን ነገር እውን ጠውን መልክዑን ቀይርካ መምራት እዝቡን ዓርሱሉ ካለ ፋሽን ምዃኑ የካብ ዝቆልዓ ዝተማሂረ ማለት እዩ ደቂ ዓበይቲ ቃሉ ቡቲክ ይልበሃል ወድነይ ሓደ ስኻ ብጣዕሚ ጎዚኻ ያው ፈጣሪ ለሃበካ ቻንስ እውን ብደንብ ተጠቂምካ أنا مولو شمخان شمع الدخان خم تزوعون أي تراترن يمتشخا كيفيكا فودني أتيكم فلولا ولكم أبرها تعوب يمتشخ. Come on, bro. Yeah, that's tough. And his editing skills are cold, bro. Nah, this is fire, bro. Come on, bro. This is fire. It's tough. He always has accessories and shit. It's clean. When I get paid, I'm coming to get you, bro. Nah, this is lit. Yeah. Nah, shout out to you. I think his name is Skalu. Yeah. Shout out to you, bro. We need to support this guy. We need to get this guy like into one of these big fashion brands. Because if he's doing that with the limited stuff, big, bro. Exactly. But he's still in. From what I'm seeing, he's still in the same place. Yeah, but now people are calling him. They need to get him, bro. Boutiques, like people who have stores are calling him to promote for them, bro. But they're just giving him shoes. You can already see the creative mind that he has with just recycled items. قالو زتوهله نوراي كتما مغلق فلا كتما عيدر ناي قصالي ناي فاشن اندستري عالمنا خوخو خوينو كوصهم لخل بركت لولو بامايتي اشحات فلور للوم تتقمتي تيك توكرات حساو من قدما غمتهم انا غلصيوم لركو ابزي حزي غزي لعل 180 شح فلور اب تيك تاك زلوو قالو بزي تلمدن مغرمتن ديزاين ستايلات تطقيمو بسرحم فيديوتات ابزي حصر غزي فايرال كوص لخاله فيديوتاتو دما بمليونات لقصرو رايتي لرخب ايو نايزو قول عزي مغرمت فيديوتات بمراي حبير خانا سراحيلوم عدمه كاب لقرولو تكالات كاب هوتيل كساب كلينيك كاب ناي سن حكمنا كساب بوتيك بركت لولو تكالات اوعيت انقروليهم لركو كوراتن كورانن او كومنت بلغم طلخم ناي قالو اكاونت تطقيمكم بمخاد فلو بمالك تجغنو زحشه ناي سراح عدل لخرك እንደገና ከተበረታትعو በዘጋጥ አምዚ መልእክት ከብጽሕደሊ ነዚ ቻናል ዚ አጋሽ እንድሕርኹም ፈሎ በማል ቤተሰብ ይኹኑ ይሄን ልጅ ግን አይታችሁታል እኔ በጣም ነው ወደድኩት የቲክቶክ ስሙ ቃሉ ቡቲክ ነው አይ ቲንክ እና የሚያድግ ልጅ ነው ኢነርጂ በጣም ደስ ይላል እና ይሄኛው ስራው የሆነ ለዓለም እንዲታይለት ወይም ባሪፉ እንዲሰራ እኔ በጣም እሱ ላይ ሻራ ማሳረፍ ፈልጌያለሁና ምንድነው ብትሉኝ በእውነት አይፎን ስልክ መስጠት ፈልጋለሁና ግን ይሄንን ቪዲዮ አንደኛ ወደሱ ሼር አድርጉለት አሳዩት እናንተ ደግሞ 50,000 ላይክ ካስገባችሁለት ለዚህ ልጅ ቢሮ ይጠርቼ አይፎን ስልክ እሸልመዋለሁ እዚህ ማለት ነው ቪዲዮ ሰርች ታያችኋለሁ የበዓል ጊፍት ይሆነዋል ማለት ነውና ሼር አድርጉለት እንግዲህ good luck
ከኢትዮጵያ መንደር ተነስቶ የዓለም ኮከቦችን ያስደነገጠ ወጣ ስሙ ካሉ ይባላል። በሶሻል ሚዲያ ግን ካሉ ፑቲክስ በመባልም ይታወቃል። ይህ ወጣት ምንም አይነት ዘመናዊ ስቱዲዮ የለውም፣ ውድ ካሜራም የለውም። ያለው ነገር ቢኖር በአሮጌ ግድግዳ ላይ የተሰቀሉ ጫማዎችና የማይታመነው የፈጠራ ብቃቱ ብቻ ነው። የሱ ለየት ያለ አረማመድና የፋሽን ምርጫ አሜሪካዊቷን ዝነኛ ዘፋኝ ሲዛን ሳይቀርም አስደምሟታል። ሲዛ በገጹ ላይም ተገኝታ አድናቆቷንም ገልጻለታለች። ሌሎች የዓለም ታዋቂ ሰዎችም ይህ ልጅ ድንቅ ነው እያሉ ይገኛሉ። ካሉ እያስተማረን ያለው አንድ ትልቅ እውነታም አለ። ስኬት የሚወሰነው ባለን ቁሳቁስ ሳይሆን በውስጣችን ባለው ብቃት ብቻ ነው። ኢትዮጵያዊ ብጣዕሚ ዝገርመኩም ነገር ክቡራት ተዓዘብቲ መጀመርያ ክጅምር ከሎ ሪኦ ኣነ ሕጂ እኮ ከባቢ 200,000 ገለ ፎሎወርስ ሓሊፉሎ ዝኩረ ኣነ 100 ገለን ሽሕ በፂሑ ከሎስ ይዝኩረ ላጉፅሉ ነይሮም ብዙሓት ኢትዮጵያውያን ኣነ ኣምላኽ ምስክር ይብለኩም ኣለኹም انت زغداو انت خبيئه تمصو زلخا زغحفنا يلو خدان بالمن عمص ياوسدو كم زلا زغحفنا كستاي وسدا غليم زول نيروم حجي بدرجه عالم تناتو كونتنت اقالبو مسرخبه كالوت زينا خسرحلو مسجمرو هوبات سبات اب انستغرام كصحفلو مسجمرو كن بزح حساب كتابعو ኣለخو بزغونه حجون مشقطي كيطقومو غله سبات بقى خمسا زلوا مقصاليا كمزا زلوا مقصاليا خاله ادفرتايز دغلم سرح زيكونسي ازناتو هوبنت اطريلو زلو ميلا كمزو تريو زلوهم تلزخونه افتا زلخا يخونكا خميلكا انترناشنال كونكا مقصالين بر نع ادفرتايز كنسرح كادو ايفون كن مكادو غل اندابلكاسي نزقلع نا ايثيوبيا طراي كوينو كمسترف مغباريو ترديهم زناتو كونتنت بانجليش زغبرو بدرجه عالمون كفلطلو سلازخونه درون يفلطلو سلازولو كتابع خدفو يزلكامبر نعنا كمز سرح نعنا كم سرح لهم سي افتا ايثيوبيا طراي هوبو بغيروم كيترفو كمزا زلوا بدرجه عالم كقصل تدا خوينو بقى ماناجر تغبرلو زحغزو حسابات زو تغبرلو كمزا زلوا قصيلو خا انترناشنال عالم لخاوي يخون مالوتيو ايكونن ግን ኢትዮጵያን ጥራይ እንተዳአኸ ተሓጢሩ ኣብኣ ተሓጢሩ ይስተርፍ ማለትዩ ብዝኾነ ግን ብጣዕሚ ንፉዕ ብጣዕሚ አንበሳ በቃ ብንእሹ ኣብ ወደ 15 ወደ 16 ዓመት ብኸምዚ ነገራት ቀልጢፉ ጽልዋ ክፍጥር ከሎ ትዝጥቀመሉ ክዳውንቲ ትዝጥቀመሉ ስታይል ውን ረእይዎ ማለትዩ ስለዚ ንበዓልዚ ኢንተርናሽናል አባላይ በሪልኩም አሎ ምሽ ኢትዮጵያ ሎ ማፍታ ኢትዮጵያ ከየትርፉ በመባሌ ና በዓል ዳኒ ቤርስክ ንኺድ ዘንስልታት እንደ ቲክቶክ ረኺቤን ማለቲ ብጣዕሚ ደስ ይብል አንተ አንኳ መሐዙት ገለ ይዝመስለን ነሩ ጥራጥር ነራ አንተ ሓዋዲዮም ገለ ዝብል ነር ወላት ምስሎም ሓደ እዩ ሰብኣይን ሰበይትን ካብ ሓደ ኢላ ፍጠሩ ከም ዝበሃል ግን ንህለኩም ሰብኣይን ሰበይትን ኮይኖም አከም ዝበፂሖም ብጣዕሚ ደስ ይብል አዲ ማርያም በሰላም ትምጻኺ ዘሓፍተይ ናዕና ከማኹም የማስለና ብጣዕሚ ደስ ይልኒ ምስራእኽዎ እንኳ حقوسكم انداداني بيرخ بالدل مالتيو نقرا من قدنا خمناتن فيديو خنغافزوكم مچه سمناو زي سمع ነገር የለን እንዲዩ ሰቤት ካቢላሚ ገንዘብ ወቅቱ ልዕላ ገንዘብ አሲና ትባሃለላ ቅድሚ ሕጂ ሃኪሚ ብተማሳሊ መልክዑ ሰበይቱ ሃፍቱ ختማ ቀሪላ ንሱ ድማ ቀዲም ዋብ ምጽንሑ አማሕራው ሚዲያ አዝዩ አዛራው ኮይኑ ነይሩ ኣብዚ ሕጂ ሰዓት ድማ ካቢላሚ ናሃቱ አሰሪ ከተለሎ ይخرعና ለይም ዝሉ ዘሎ ወዳት ብዙሓት ደቂ ተባዕትዮ ዜና ዝምሰምዑ ገና ከይተረጋገጸ ናይ ማሕበራዊ ሚዲያ ሃኪሚ እንዳዋሉ ንካቢላሚ ክጽውዑ ወይም ጀሚሮም ናይ ካቢላሚ ሃፍቲ ختማ ቀልብ ምሕሳብ ናብ ቤት ፍርዲ ናይ ፍትሑ ተኣም ሰቅረበት ድማ ናፍቲ ቦታ ንሱ ሕጉስ ኮይኑ ከም ዝተረኸ እዮም ዝሕብሩ ዘለው ብድሕሪ ዚ ከዓ ነይሩ ኣብ ቤት ፍርዲ ናቱ ዘሎ ሃፍትን ናታ ዘለዋ ሃፍትን ክጻረ ምስ ጀመረ ናቱ ኩሉ ሃፍቱ ብሽም ወላደቡ ከም ዝጸንሐ ንሳግና አካውንት 10 ሚሊዮን ዶላር ከም ዘለዋ ክፍለጥ ዝኻለ ብድሕሪ ዝወንሱ ካፍትናት 10 ሚሊዮን ዶላር 5 ሚሊዮን ዶላር ሒዙ ከም ዝኸደ ይዝረብ ዘሎ ብዛዕባ እዚ ነገር እዚ ብዙሓት ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ሰባት ቪድዮ እንዳሰርሑ ኢኹም ትኾኑ ኢኹም እስከ ሕዚ ግን ብዓበይቲ ናይ ዓለምና ማሕበራዊ ሚድያታት ዝተባሃለ ነገር የለን ኣብዚ ናይ ክልቲኦም ናይ ፍትሕ ጉዳይ ኣመልኪቶም ዝተፈላለዩ ሓሳባት እዮም ዝህቡ ዘሎ ካብቶም ዝበሃሉ ዘለዎ ሓሳባት እቲ ሓደ ድማ ኩላትና ከም ንፈልጦ ካቢላ መብቀረዋ እዋን ንዕኦም ሲሎም ዝሰርሕዎ ናይ AI ቪድዮታት ብነጣ ንኽጥቀሙ ከባቢ 1 ቢልዮን ዶላር ዝኣክል ገንዘብ ሓቲትዎም ከፊሎምዎ ንሱን ሸይጥሎም ነይሩ እዚ ገንዘብ እዚ ምስኣው ሓዳርን ከሎ ዝረኸቦ ገንዘብ እንተኮይኑ ከመይ ገይሩ ናብ ኣቦኡ ክሕልፎ ይኽእል ዝብል ብዙሕ ሕቶታት ይተላዒሉ እዞም ሕቶታት እዚኦም እኹልን ዘዕግብን መልሲ ዋላ እኳ ተዘይተዋሃቦም ዝሰብ እዚ ከምዚ ገይሩ ብዝብል ግን ብዙሓት ደቂ ተባዕትዮ በቲ ዝገበሮ ነገር ብጣዕሚ ኢና ተሓጒስና ናይ ማሕበራዊ ሚድያ ሃኪሚ ድማ ኢልናዮ ኣለና እዮም ተሰሚዖም ሓደ ሰባት ድማ እዚ ኣብ ካቢላሚ ሂወት ተጋጢሙ ዘሎ ነገር ዘይፃዓሩ ለሃፍቲ ክእክቡ ንተሓስቡ ሰባት መምሃሪ ክኸውን ይኽእል እዩ ዝብል ሓሳብ እዮም ዝህቡ ዘለዉ ንስኹም ከብዚ ጉዳይ መልኪትኩም እንታይ ዓይነት ሓሳብ ኣለኩም ኣብ ኮመንት ስፍሩልና بزخانه مول أذانقعن مهارن مدواتكم أبينا نرخون زولكمنا داني بيري إلكم دليو أبي تيب نخترخونا
كبرات تعذبتي أزارا بتزلا قدها إذا إثيوبيا موسيقى عصب مسحزنا يا أب عصب استوديو خفتي إذا بزلوا مالتيو حجي موسيقى أي أنا فلت موسيقى مخانو كم زي أمسر أخذ وأنت أز موسيقى دا تدا حسيب دا بزعب عصب دا أخذ بجميرو جل له مالتي لك أنت تسأر ناس نم محدار نأدي سابا خوندو نأدي سابا جرا حلا فخونس يودادر على لهمو قال دقا في بلتقنا مخانو أسميع مالتيو أنت إذا أخذنا كبرات تعذبتي أب على أوروبا جلسي زخون بريزنتاو مرجع زخون مرجع قالت وادر تخونكا بقى ختمر تهزب متان كمرصكا تهزبي سدتኛ صلي ስለዘሎ እንታይ ከ አኻጎስ ጋር ስትገብር ስደተኛ ኩን ስጉጊና ኣብ ስልጣን መስሐዝና ስደተኛ ኩን ስጉጊና ገለልካ ኢኻ ንህዝብ ትሕብር በቃ ሆምልካ አኻጎስ ጋር ስትገብር ለማ ኣብ ኢትዮጵያ ፋሽን መጽያ ዘላ ዓሰብ ናህና ያ ዓሰብ ክንሕዛ ኢና ብዛዕባ ዓሰብ ምዝራፍ ያ ኮይና ዘላ ለምኻ ኣብ ኢትዮጵያ ፕሬዝዳንታዊ ምርጫ ከተዋደር ትኾንካ ጉዳይ ዓሰብ ቀዳምነት عصب نابانع عصب نحنا إنا خن حزاب قال أنت عمل كأخا تزارب مالتي شو عتهز بخا قرب أصل زلوا بعصب زمزو سل دس زلوا عصب مرز مالتيو بزغن بزغلت معلتي قال أزارع بيتكاب زلها قال نايمو جوس فيديو ناب أبي أحمد الصراحة فايرال وشابك أب تيك توك لعلي 13 14 7 لايك جيروما بزحت إتبعينون كومنت صحيفة مالون أب أبي أحمد يو زبل زلوس كنسمعيو አብይ አህመድ ሆይ ክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ሆይ ዛሬ መልእክት አለኝ። እኔ ኤርትራዊ ያንተ ደጋፊ ነኝ። እዚህ ፎቶን የምትመለከታቸው ኤርትራዊዎች ናቸው። ከ25 ዓመት በላይ እስካሁን እስር ቤት ናቸው ያሉት። አንዳንዶች ታጋዮች ናቸው፣ አንዳንዶች ፓስተሮች ናቸው፣ ህፃውንቶችም አሉ። ከዚህ በላይ ብዙ እስረኞች አሉ ኤርትራ ውስጥ ማለት ነው። እና እስር ቤቱ በጣም ከባድ ነው። በተለይ ኤራኤሮ የሚባላል አደርሰት የሚባላል ዳቦይ ሩጉ የሚባላል ብዙ አሉ እስር ቤቶች። ከ400 በላይ እስር ቤት አለ በጫካ በበረሃ በሙቀት ማለት ነው። እዛ የታሰሩ እስረኞች አሉ። እነዚህ ሰዎች እንግዲህ ፍትህ ይጠብቃሉ። የኔ ተስፋ ከእግዚአብሔር በታች ባንተ በኩል እግዚአብሔር ይሰራል ብዬ አምናለሁ። እግዚአብሔር ባንዱና በሌላኛው ይሰራል ብዬ አምናለሁ። የግድ እግዚአብሔር በእኛ ኤርትራኖች ነው ነፃ የሚያወጣቸው ብዬ እኔ አላምንም። እግዚአብሔር በፈለገው ይሰራል ብዬ አምናለሁ፣ በፈለገው። ስለዚህ አብይ አህመድ ሆይ ድረስላቸው እባክህ። እኛ ኤርትራኖች ፍትህ ፈላጊዎች ነን። የኢትዮጵያውያኖች ወገኖቻችንን እንወዳቸዋለን እና ክብራቸዋለን። የኛ ጠላት ኢሳያስ ብቻ ነው። ብዙ ጊዜ ነግረናል። የኛ ጠላት ኢሳያስ ብቻ ነው። ክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ሆይ እባክህ ድረስላቸው። በጣም ነው የሚያሳዝኑ። በጣም አንዳንዶች ፍትህ ስላሉ ምንም ኃጢአት የሌለባቸው፣ አንዳንዶች ወንጌል ስለመሰከሩ በእምነታቸው ምክንያት ብቻ እና አንዳንዶች ጋዜጠኞች በጣም ያሳዝናሉ። በጣም ልጆቻቸው አንዳንዶች የሉም ማለት ዘክተም ይባላል በትግርኛ። ያለ አባትና ያለ እናት እያደጉ ነው አንዳንዶች ልጆች። በቃ ተለይታቸዋል። ከየቤታቸው እየወሰደ ኢሳያስ እንፈልጋቸዋለን ነው እያለ እንዳለ ጉድጓድ አሰፈራቸው። ስለዚህ ክቡር ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ሆይ ድረስላቸው፣ እባክህ ድረስላቸው። ልክ በሶሪያ እንዳጋጠመ በሶሪያ ምንድነው ያጋጠመ? ብዙ እስረኞች ሲፈቱ አይተናል። ከጨለማ ሲወጡ ከጉድጓድ ለብዙ ዓመታት የታሰሩ። ልክ አሳድ ከስልጣኑ ሲባረር ሶሪያ ፀሐይ ወጣለች። የኤርትራም እንደዛ ፀሐይ ይውጣልን እና ኢትዮጵያውያኖች ጸልዩልን፣ እዘኑልን። ኢሳያስ ነው ለሁለታችን ጠላት፣ ለኢትዮጵያም ጠላታችሁ እሱ ነው። በእናንተ ፖለቲካ እየገባ ኢትዮጵያን ለማፍረስ አንዴ ለፋኖ፣ አንዴ ለቲፒኤልኤፍ፣ አንዴ ለኦነግ ሸኔ የላከ እንቅልፍ የሚያነሳችሁ ኢሳያስ ነው። ታውቃላችሁ እናንተ። ለእኛም ኤርትራውያኖች ኤርትራ እራሷ እስር ቤት አደረጋት። ሀገራችን ጥለን ወጥተናል። ይሄ ሰው አይደለም። ይሄ ሰው አይደለም፣ ሰይጣን ነው። በእውነት ነው የምላችሁ፣ ሰው አይደለም። ሰው መስሎ የመጣብን ሰይጣን ነው። ስለዚህ አብይ አህመድ ስለ ስርዓት አስይዝልን ለዚህ ሰው። ለህዝቡ ግን አትንካው። ህዝቡ ምስኪን ነው። አንተን ነው የሚወድህ። ታውቃለህ። አስመራ ስትመጣ ምን አድርጎ እንደተቀበለ የኤርትራ ህዝብ ታውቃለህ። አብይ አህመድ ሆይ ያንተ ጠላት ኢሳያስ ነው፣ የኛ ጠላትም ኢሳያስ ነው። ህዝቡ ሳትነኩት፣ ኢትዮጵያውያኖች ወታደሮችን ብትሆኑ ህዝቡ የኤርትራ ህዝብ ይወዳቸዋል። አትንኩት። ኢሳያስ ነው ጠላት። ለሻዕቢያ አባረሩልን፣ ያዙልን፣ ስነ ስርዓት አዝዩልን። ለዚህ እስረኞች ደግሞ ከእስር ቤት እንዲወጡ በጸሎት አግዙን።
ምትችሉት ነገር ደግሞ ከጎናችን ከብርጌድ ንሓመዱ መቆም አለባችሁ። እኔ ያሳዝኑኛል፣ በቃ ያሳዝኑኛል። አስቡት 25 ዓመት ጨለማ ውስጥ ተቀምጠው አንዳንዶች እኮ አይናቸው አውረዋል፣ አንዳንዶች እብድ ሆነዋል፣ አንዳንዶች ሞተዋል። ያሳዝናሉና ሴቶችም አሉ። እኔ በጣም ነው ምናደደው። የሰው ልጅ እንዴት 30-25 ፍርድ ቤት ሳታቀርበው ጨለማ ላይ ትጥለዋለህ? እንዴት? ኧረ በጣም ለኔ በጣም ነው የሚያናድደኝ። እስር ቤት ምን እንደሆነ ታውቃላችሁ? አንድ ቀን እንኳን ታስረ እስር ቤት ከባድ ነው። 25-30 ዓመት የታሰሩ አሉ ምስኪኖች። እባክህ አብይ አህመድ ሆይ ፍትህ እንዲወጣላቸው እግዚአብሔር ሊጠቀምበት ስለሚችል ፈጥነህ ለነዚህ ድረስላቸው። እኛ አዲስ ትውልድ ብርጌድ ንሓመዱ ሰማያዊ ሪቨሌሽን ብሉ ሪቨሌሽን ካንተ ጋር ነን። እንወድሃለን፣ እናከብርሃለን። እጅ ለእጅ ተያይዘን ኤርትራና ኢትዮጵያ እናድጋለን። ጠላቶቻችን ቲፒኤልኤፍና ሻዕቢያ ሲወድቁ አብረን እንደምቃለን፣ አብረን ወደፊት እንሄዳለን። ባውንደሪ የሚባል ዘመን አይመጣም። በእኛ ዘመን ክፍት ይሆናል። እንደፈለግን እንወጣለን፣ እንደፈለግን እንገባለን። በእኔ ዘመን ይሄ ነው ማየት የምፈልገው። በቃ ወደቡ ላይ ትልልቅ ኢንቨስትመንት እየተደረገ ትልልቅ ፋብሪካዎች፣ ትልልቅ ሆቴሎች እየተሰሩ كبرات تعذبتي مغوستا يبلالو مچم ترديكم خون لمكا مبزحتيكم منسيات تمحرنيا وانت سمعيكم قدم عبوتاتنا تفلطكم امحرنيا اي سمعون نيروم تاخينم زي سمعون تلكا خا بقى حيالات سلازنوريو انت اسكا حيالات نيرم عبوتاتنا بقى درغص وحنغو خاب هاغرنا خوص سلازخوني درغي ناب عدو مملاسو سلازي ترف ناصنت ممصا سلازي ترف انت يغبرلنا قنقا امحرنيا بلو نيروم امبر بامحرنيا اندات غزو اما اخل ايرترا غله خمدلايوم امحرو اندات زاربو كلو بامحرنيا كلو اي قالون بقى زي قالو مخنيات سي لوم دصبحت خدو حند ان شاء الله علال سي حدا سباي كيلا انداس غور كلوس امحرنيا زاربوم توتهدر سونغا اسق امحرنيا زاربو سق سوري توتهدر امحرنيا زارب سونغا اسق بنو شعت امحرنيا تجرينيا لميديو تاونكم امحرنيا زي سمعلوم تما سبعي كان تلمو ولوم دص واحنا عدهم تخدنا بالناس ابيت قانقاكم كيلنا يو قلب بهالكبرات تعذبتي لوم دص واحد يخدلنا نداولو لوم دص واحد يخدلنا نداولو نتقانقا تجرينيا طرايم زحاسبون يروم امحرنيا خولو قلب اي حاسبون نيروم مالتيو نايلوم انسيات كن اديس ابا اتو مسبلنا باخلنا تا تجرينيا دربيا بيلنا بتام حرنيا نياو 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 نجمر مبزحت يسب كا تمحرنيا يخولو مالتي بزخونه دحان نوازا يو يتخريو كا قانقا هابتيو كله كل علنا صقمي يولم بزخونه مغوس بلو زلونا ابي احمد حبيرنا نعبخم زلنا ايرتران ايثيوبيان ابز على درجه كبصحا كم زغلا تودب حبيركا خسرحلو كم زغل زوم تاثيرهم زلو اب زراي دما عامتات استاثروا مخانو ابي احمد كدحنهم زقالو كغبر كم زلو كاب هيغدف تصفا كم زيله لوطي بابي احمد كمص كم زغل غله يزارب زلو بزحات ايرترايان كو حريقوم درون مغوس شرك بلو جميرهم علو بزحات ايثيوبيان هون اب تيك توك نتناتو فيديو شرك غورو وري له على 4000 غليا لايك رخيوا زلا ازراوي تكاب زلا فيديو إلنا إجرا من قدنا زم صنايا مغوسونا محرنيا خمزاتري وزلهم كيدو سوغي مصبقيو كي إلو زلو مالتيو كالا اب تيك توك بعال ميرون قال زاربو نحل حلوم زكاتعو بزح حساب الساتفولو مدبالو قال خافت زبلو بعال ميرون نسمعينا نحنا حسابات كافت زبلو زلو نسمع نعيدس زلني امناي ميرون حانت صبقت نجر كن ابو دغفت يقدف مطيوم قال حتى حساسوا زلو ممطيوم زحشي ميرون مالتي يعدموم ولا نعو اندا طرفو نعو بزعبو لايم حساب انداولو قال سقلو تصيمو يسمعوم يودو امريتو يوهبوم كوم عينت زربات كوم عينت نجرات دما كلمديو زلو بزخونه قال خافت زلو زلو نسمع What I'm saying is like I am proud of I know what you say. I understand what you say. كده عرفنا كيف سبيل كبروا عند جزء قوي هذا أزاربنا دو أزاربنا سنة سرعة أنا مسافر أزاربنا أنت أزاربنا نادي ريدان يودو مو كبك يعدل كزاربي خان كبك okay thank you very much أنا كميوناس متن أبي إثيوبيا توليدي أبي كعب خلقهن حتى حجر كنزلاتني إيرترا تبعال حجر كنزلاتني أبوين عدين بيت السبين كلهم السوي مع مهرمني أو رجع يفلت أو دي يفلت باي إيرترا يكون كنانا أبي إيرترا توليدي أبوهن أو رجع زبالة يفلتني كان دخل قومه إذا عليت النتيو نهذا عليت أبو كمزي قبلة النت أمتيها تزبلت عليت تواهيلو توم كالو الدماء
ካላይ ዜጋ ኮይኖም ክነብሩ ተረጊጾም ክጽረፉ በሃይማኖቶም በሰንክ ቁርበት ህብሮም በገዛውቶም ይኹኑ በከባቢዮም ባውረጆም ክጽረፉ ግን አይፈቅድኔ ንሱ ይኻ ዓሌትነት ዝበሃል ኩሉ ሰብ ከዓ ብኤርትራዊነቱ ከአምን ክኽእል ኣሎ አይ ኣነ ኤርትራዊነት ኣምንን እንተ ኢሉኻ መሰልዩ ናብቲ ናን ኢንዲፔንደንት ስቴት ከይዱ ክነብር መሰልዩ ነገር ግን ኣብዚያ ናይ ትሽዓተ ብሄር ዘለናዮ ከም ብሄር መጠን ህዝቢ ትግርኛ ኣብ ለሊሉ ክወፅእ ህዝቢ ትግረ ድማ ማይኖሪቲ ኮይኑ ክነብር እቲ ሓደ ድማ ለስ ማይኖሪቲ ኮይኑ ክነብር እንተ ኮይኑ ንሱ ዲስክሪሚኔሽን ወይ ድማ እዚ ሬሲዝም ዝበሃል ንሱ እዩ ዓሌትነት ንሱ እዩ ባሕፂሩ እዚ ዲፕ ኣምፂኻ ነፍሰ ከፍ ኤርትራዊ ኣብ ብረታዊ ቃልሲ ኤርትራ ኮንትሪቢሽን ገይሩ እዩ ብዘይገድስ ኩሉ ሰብ ብዘይ ከባቢው ብዘይ ገለመለ ብዘይ ገድስ ነፍሶ ከፍ ሰብ ብዩኒቲ ክነብር እንተ ኮይኑ ኩሉ ግዜ ብዩኒቲ ክነብር እንተ ኮይኑ ድማ እቲ ኢኳሊቲ ንኹላና ሓደ ቃልሰና ንሱ እዩ ቅዋማዊ ስርዓት ንኹላና ኣብ ሓደ መጋብያ ዝፈርደና ኣብ ሓደ መዓድ ድማ ዝምግበና ቅዋማዊ ስርዓት ይፈጠር ኢና ንብል ዘለና ዳዕምበር ኣብ ኤርትራ ናይ ዝኾነ ይኹን ዓሌት ሓማሴን ኣይንፈልጥ ሰራይ ንፈልጥ ኣኮሎ ግዛይ ንፈልጥ ሓንቲ ኤርትራያ ናንቲ ኤርትራ ድማ ክንዝምር ኢና ቴንክ ዩ ዘረባ ዝሓለፈት እንድናብልና መጀመርያ ነገር ንስኻ ንባዕልኻ የኣረዳ ልጅ ሰራይ ዓዲ እንዳበልካ ፖስት ክትብል ትውዕለ ኣብ ዘለው ይመስሉ ሰራይ ዓዲ ሰው حسب كندا دي نحنا كل جزء عدينا النمبر كل جزء عدينا النمبر نزخوني يكون سب بعلت ويبولدو زغسغس نايسب ولدو طفي وز مسجن املاك عدمن تعناني هبو راس درار نقولهم ولدهم ينغركم تمسجن وين زغبؤكم ማለት عليتነት ዝባሃል ከዓ ምናልባት نخالوت مبدال نخالوت بفطاطرهم بعليتهم مونجال بخال نجر مراي امبر عليتነት ولا خمتولو زنبركاو نايكو جنتاي تول صنيحا جنات كاي عليتነት بهانتي ارترا تشعت بهر زحسب ابي كتفلطو وديتن تشعت بهر يربو كايتاودي تورينا كوينا دلنا بزعدش تسعات مرنا بزعبا تشعت بهر بزعبا حانتي ارترا بزعبا هاجر كتمرنا يتخنخ لبعل غاسي سراي عدي بالصقم زلوكن لبعل غا بعلت النتري سبات مريض كاب عدم تخصص مالك سبات مريض كاب عدم كريم يندبلك تخصص خا صاحب زي مسيخا نحنا قتمهرنا بزعبه حدنا زعبه عليتنا That's why now وينو ميرون از انسولتمنت حسب ما كابتا توبيك ازي كاركتر اساسينيشن باي ذا واي انا نعغونا يفلتكن متى أبزاربن مسخا يفلتن ጸጋይ መስመሮን ተጀመረትና ግን ንገፎ እዝናይ ክሲ ወደ ተስገለሱ ተዛሪብ እንዴ ባዕሉ እኮ ተዛሪቡ ንምንታይ ብዛዕባ ዓለይትነት እንታይ እዩ ካልእ ትርስ ዘይዛር ናይ እኮ ዓለይታው ተኸለገ ዓለይትነት ጃባ ይገልጽ ሓናባ ለኺ ስለዚ ብዝኾነ እንታይ ክብለካ ኢለ ብዛዕባ ሓድነት እንታ ታሽሙ ሓድነት አንተ ወይ እንታይ ለካ ነረ ኣብ ምፍልላይ ዝተመርኮሰ እዩ ሓድነት أنا نسخان حد يكون أبزع عالم زلوا مليونات ودسب حد يكون لك سوات نبهان كاب أدم هيوان نسلز مسأنا أوكي أب عدي بهاجر اللي هذا حسيب كخاب يقول أو إرتراو قربك أب توش تهاجر كاب كال ودي سراي ودي حماسين ودي سنحت ودي باركا ودي كل جزاي قربك أب توش كل جزاي هو أب توش كل جزاي نبعلو أنا خاب تخالق ودي سن عافية قربنا أوش تسن عفن بعلهم من دابل كحساب سدرابيت يخات مس إزاي لوجيكي أبزي تمرك سي حد النت يخات جبر تخيلم برنا حدا سب بعد خايت الزهرة من دابل كابجزا وتخ لا يجي أبدي سبب عبي مشي بالصنيس أبصر يا أخي ناس كتاب بحبي كتاب عباية عيمك نهيبلني لمن داي فارغ يبال عد غيبال عد بعد ود عد ويكا ودي عدا وغيبال ما زي كأنا سخطتم مرة تقتل الله خد صدق زفارة حريق مرة خد تقتل الله زلنا تقتل الله تزاري بالله أنا كوب قد سلة تزارب كلا بعين خد زرار المسجد حج أنت أقولكم إلى تعالى لكم قد فلكم هي مساي مسخان زنا برق نفسي ليه لكم زعبا زي كأقول سالي أنا خد زاروينا نحن حدكم عللو بركم مش هتبقى ميرون
نعخاسي حدا تقراوي دي قربك او ارتراوي بين عيني بتات بلا زلح صبو ابينا اسخاكو ابينا كونتكست يخاططو بهاجر تخوينو بزع مقرابن زي مقرابن بهاجر درجه تخوينو نعاي مس حدا ارتراوي اذ قرارب مخنياتو ني حبار ربحان حبار انترست لنا كاب ኤርትራ ጉዳይ ኤርትራ ፖለቲካ ወጻግን ሓደ ኤርትራውን ሓደ ትግራዋይን ጠጠው ተቢልካ እቲ ትግራዋይ ንዓይ በተሐሳስቡ በራእዩ ብስነ ልቦኑ ብስነ ስርዓቱ እንድሕር ንሱ ዝበልጸን ኮይኑ ካባኻን ለዓሉ ንሱ ይቀርበን አስተውዕል ምናልባት ግን በሀገር ደረጃ በፖለቲካው ቅርጽ እንተኮይኑ ግን ምሳኻ ኣብ ጉዳይ ፖለቲካ አንዛተ ኣብ ጉዳይ ፖለቲካ ኣብ ጉዳይ መጻ ሀገርና ኣብ ጉዳይ ኩሉ ምሳኻ ይዛረ بزعبا سبعونة تمتشي كن أنا نسون أم محبراوي هوت أم نقدي أب صراحة أب عيو أكاب كبوليتيكا وتأجن إتي مسايك سامع زخ سبي مخنياتنا عقلته سخا صراحة كنت قصر كيتكا أب جرمن مسمتها جرمن أوديها تجراوي ديها إيرتراوي ديها أيقونن السخا السيفي نات كترايو سبيها نزل صراحة زد ما بقول ديها أيقون كان زمت تحطه سلزي نعها أبورنا هوت موقع سيكت كون بقول نت كان قنعنا كان سبعونت كان يقدسني اب ጉዳይ ሀገርን ፖለቲካን ብዛዕባ መጻ ህዝብናን ሀገርናን ክንዝትኻ ምሳኻ እድዝት ምክንያቱ አ ፖለቲካው ካርታ ይንስኻ ይኻዘለኻ ስለዚህ ወነዞም ሰባት ምንታይ ካጥዕቅኖም ዘለኻ ሕጂ ዘርእታትን ሲ እንድሕር እንዳቆፀርና ኸይድና ሲ ኣብ ኣዳምን ሄዋንን ክንበጽሕና የስ ኦር ኖ ጸገም ዘለዎ ከን እንታይ ሽግር ኣለዎ ትፈልጥ እኮ ስለዚህ ንሱ ተኮይኑ እምበኣር ኩላትና ዘርኢ እንዳቆፀርና ተኸይድናስ መወዳእታስ ሓደ ዘርኢና ማለት እዩ ደቂ ሰባት ኢና ክንከው تغكل يا سلازي عليتاو تحساسبا نوري عليت نوري كونن ميرو نسغاسي حسب ميرو تخلص تحساسباس نحدسب اسغاس نحد ودي حمبرتي نعمل سخا ودي مندفرات تخونكا وي ودي سغني تخونكا نحد ودي حمبرتي نو ازس حوا يكونن مخنياتو زرع يكونن دم يكونن كتبلس قنعدي ايقنعن وا تزي كوين دا بدي انس ولا اب حكمنا بدي انا غير تفلت دي ان انا يسبقوا عربي خلي يقرا تفضل انا مودا ميرن خامس حسب ما نغرك ابزي اي بي اس نا ايثيوبيا ابزي اي بي اس نا ايثيوبيا ولدم زطفوا قلعسي بدي ان تصاريهم تاي غبري مسلكا قاليهم زي تراخو بيصنحو زي دقوم يصنح قاليهم كو ادقوم يصنحو مالك نسو اتكود مفلط يصبق عليها ግን ድብለካ ዘለኹ አሞዳ حسب اودان ሰቢ خامس عودان እቲ ዲኤንኤስ ፍሉይ ኣይኮነን ካብሰብ حسب مو انساك نغرك ناي كلهم دق سبات دي ان اي حدا مالت ኣይኮነን نو عليتك حدا እዩ انت ميرن حسب مو نغرك عليت مالت حدا እዩ مبلك ኣለኹ ኣنخ ሳይንስ ኮያዝ ነግረካ ዘለኹ اوكي نسخان نابنت ناي بقى ناي دخل مس شيمبانزي 98 قال النطبسي دي حدا خمس شيمبانزي دي ان مس زيم غوانو مالك هباي مالك كان شيمبانزي هو نابانا ازيم زقربنا بدك سبات يم بايتو سلازي حجي دي ان اي ناي سب حدا يخبلك خلو زنفر سبر ايخا تفلط ولا تم عواف نفرت نبعلهم كببين عينه دي ان كزلو زنفر سبر ايخا تفلط አይፈልጥን ስለዚህ ስለምታይ ምክንያቱ ዝነፍር ሰብ ክትርኢ ትኽእልኒኻ ዲኤንኤ ስለዚህ ብዲኤንኤ ወድሰብ ኣመወዳእታ ኩሉ ወድሰብ ብዲኤንኤ እንድሕር ከድካ ብዘር እንድሕር ከድካ ሲ ኣመወዳእታ كبرات تعذبتي مدبنا أنا مودا قصنا بعد توماس قال خاب زارب وزلوا منفسا وختع نسمعنا دقيمة بروح قدامي سنبت نبرهان تنسايو بسلامي ساقرنا روحس بعل فاسيكا يقبر لنا ندابولكي سلتقلي ذات كاتولني كل جيزة ستابو عندما بلبي زمسجن أيساننا يغني اللي من البات كن أنا حنتحطو حتى كن آخر ما تحف كله سالمش وانجيل نايمن ناي كرسوس وانجيل نايمني اي كريستوس ثانك يو سلامتا وانجيل ماتيوس وانجيل ماركوس لوقاس يوحنس نبل ناي صوتهم بتصحفوا صباتهم ولا يصحفوا ده امبر لمنتاي وانجيل ماتيوس ينانصوا انا ماتيوس سلد تصحفه كريستوس وانجيل نا سايمو دي تختلي ولا سنه وانجيل حجي توماس حوي انا بلاك ذكيرهم كمان يفلت ولا حوارياتي سجيدوا له ما يفلت بتخرسيان يبلهم بشم حواريات كمان حد بتخرسيان لا انا حدنا مالتي هواريات زي مسقات حيلي ويبرتعوا ويك منفعه يكونن مغنياتو هواريات دحر كريستوس وانجيل تسكيمهم كم كهانات كوينهم نعنا مطلع ابوتات صدقنا حسب
ናይ ጸጋ ስግደት ንሰግደሎም ንሕና ምክንያቱ ጳውሎስ ነገር መካት ስምዕና ሓንቲ ግዜ እቲ ጎይታናን መድሓኒናን ዝሃቦም ጸጋ ንሕና ከኣነ ንዕኦም ነኽብሮምን ናይ ጸጋ ስግደት ንሰግደሎምን እዛ ዝሓተክ ዘለኹ ሕቶ ግን ብመንገዲ ታቦት ዝተጸውዐ ናይ ቅድስቲ ድንግል ማርያም ቤተ ክርስቲያን ኣብቲ ታቦት ቃል እግዚአብሔር አምላኽ አልፋ ወኦሜጋ እንታይ ተጻሒፍዎ ኣሎ እንተዳዲ ትፈልጥ ኮንኪ ሕተቲ ኩሉ ፍጡር ቃል ቃል እግዚአብሔር አምላኽ ይሰግድ ተረዲክኒ እታ ቤተ ክርስቲያን እቲኣ ግን ብስም ማርያም ዲያ ተጸዊዓ ንመን ያተገልግል ዘላ እቲ ወንጌል እትኸ ብስም ማቴዎስ ዲ ተጸዊዑ ንመን ይዝሰብኽ ዘሎ ቃል አምላኽ ግን እንታይ ብል ስለካ ቃል አምላኽ እንታይ ብል ስለካ ቶማስ ሓዊ እንታይ ብል እሺ ጽኒ ለሰማ መልካ አምልኾ ዘለዎም ነቲ ሓይሉ ግን ዝኽሕድዎ ንአምላኽ ከም ዝኽሓድካዮ ብምንታይ ተርኢ ምስለካ አምልኾ ለካ ትምስል ትኽእል ኢኻ ግን ኣብታ ሓቂ ግን ሰብ ክርስቶስ ኢሉ እንድሕር ትጸልኦ ኮንካ ትሰጎ እንድሕር ኮንካ ሓደ ዝደራፊ ክርስቶስ ስለ ዝበለ ኣብ ታሕቲ ልዕሊ 2000 ማርያም ተጻሒፉ ኦኬ ንሕና ጸላእት ማርያም ኣይኮናን ግን በዓል ጳውሎስ ሃዋርያት ኮይኖም ክንደይ ተኣምራት ምስ ገበሩ ብጽላለቶም ሰባት ምስ ሓወዩ እንታይ ገይሮም ቶም ህዝቢ ኩሉ ፊዮሩታት ሒዞም ዕጣን ሒዞም ከዓጽኑሎ መጽዮም ሰም ግን ክዳኖም ቀዲዶም ኣቱም ኣሕዋትና ንምንታይ ንዓና በኣና ትጥሙቱ እቲ ካሞት ዝተሰ ክርስቶስ ዝተኣምራት ዝገይርዎ ናብ ኣምላኽ ኣቦታትኩም ክትምለሱ ንሕና ንነግረኩም ኣለና ኢሎም ማለት ንሕና እውን ሕጂ ነዚ ዝሓተክ ዘለኹ እንታይ ዝተኣሳሰር መልሲ ትመልስልይ ኣለኻ ወንምታይ ኢልካንስ ንሃዋርያት እውን ክንሰግድ ንኽእል ኢና ስለ ዝበልካኒ ማለት እዩ ኣነ ሃዋርያት ናይ ጸጋ ስግደት ንሰግደሎም ሃዋርያት ግን ቶማስ ሓወይ ከረዳእኪ ስግደት እኮ ተረዲክን ንኽብርን ንጸጋን ንኣምልኾን እንዲኻ ትሰግዶ ናይ ኣምልኾ ስግደት ንሓደን እግዚአብሔር ኣምላኽ ጥራይ ይስገድ ናይ ጸጋ ስግደት ከዓ ንቅዱሳን ይስገድ ናይ ክብሪ ስግደት ሕጂ ነናቱ ዲጂትስ ኣለዎ ሕጂ ዋላ ኣብ ራእይ ዮሐንስ እውን ኮ ዮሐንስ ናብቲ መልኣኽ ፍግም ኢሉ ምስ ሰገደ እቲ መልኣኽ እንታይ ኢልዎ ናባየት ስግደት ናብ ሓደ እግዚአብሔር ስገድ ኢልዎ ኮይ ተረዲክ ደጊሙ ግን ኣብ ራእይ ዮሐንስ ክሰግድ ንሪኦ ኢና ተረዲክን ለኺ ስለዚ ዋላ ሕጂ ንኣብነት እውን ኮ ፓስተር ንኽጽልየልካ የንበርክኸካይ ትንብርከኽ ወይ ትሰግድ ሰጊድካ እውን ሕጂ ነዚ ኮና ንቃወም ወይ ንዛረብ ገለገለ ዘለና ኣብ ትሕቶኽ ግን ኣነሲ እንዳ ማርያም ኮይኑ እንዳ ከምዚ ኮይኑ ብስም ከምዚ ኮይኑ ኢልክሞ ንዓ መረዳእታ ኸበክ ጸኒሐስ ናብ ካልእ ከይድኪ ተረዲክኒ ብዛዕባ ስግደት ክንዛረብ ተኾይና ኣቦና ዘርዚሮም ክዛረቡ ጸኒሖም እዮም ብዛዕባ ስግደት ሙሉእ ማለት እዩ ሕጂ እቲ ንስኺ ክትሓትዮ ዝደለኸ ነገር ማርያም ትምለኽያ ኣብ ኦርቶዶክስ እንዲያ ታዘረባ አንተ ወይ ክጽሕፍክያ ቅድሚ ሰዓት ይኸውን ብጣዕሚ ሒዝያ ጸኒሐ ምክንያቱ ሰንቢደ ማርያም ዘምልኽ ኦርቶዶክስ እንተዳ ኣሎ ኮይኑ ወይ ተጋጊሎ ወይ ከዓ ኦርቶዶክስ ኣይኮነን ስለዚ እስኺ ቀዳማይ ነገር ብዛዕባ ኦርቶዶክሳውያን ኣይትዛረቢ ብዛዕባ ኦርቶዶክስ ተዛረቢ ምክንያቱ ሃዲምክ ዝኸድኪ ካብ ኦርቶዶክስ ዳ እምበር ካብ ኦርቶዶክሳውያን ኣይኮነን ሓቂ ፈሊጠ ሓቂ ሓራዊ ጭያትን ትብልና ኣለኺ እታ ዝፈለጥኪ ሓቂ ግን ኦርቶዶክስ ንማርያም ከም ተምልኽ እዩ እዚኣ ከዓ ሓቂ ይኮነትን ስለዚ ካበይ ከምፂ ኸ እዚኣስ ክትምልስልና እኳ ኢና ደሊና ኣነ ኮኒ እዚ ፕሮቴስታንት ዝበሃል እምነት ጌጋ እዩ ከምዚ ዶ ኮይ ኣይበፃሕናን ዘለና ከምኡ ኢልና ኮይ ተዛረብና ዋላ ኤልሻዳይ ሓውና ክዛረቢ ማቲ ዝበሃል ኣሎ ሓውና ክዛረቢ ምስኦም ከቐሲልና ክረዳዳይና ማርያም ኣብ ኦርቶዶክስ ትምለኽ እያ እንተዳ ኢልክኒ ግን ኣበየነይቲ ኦርቶዶክስ ኢኽ ነርኪ ካበየነይቲ ኦርቶዶክስ ኢኽ ወፂኺ ወይ ከዓ ነቶም ወላ ሓንቲ ንኦርቶዶክስ ዘይፈልጥዋ ሰባት እንታይ ክትብልዮም ደሊኽ ዘለኺ ንኣብነት ኣነስ ጴንጠሲ ወይ ከዓ ፕሮቴስታንትስ ንሰይጣን እዮም ዘምልኹ ኢለ እንተዳ ተዛሪበ ኣልዕል ኣቢለ ፌርዲ ኣይኮነን እዞም ኣብ ታሕቲ ማርያም ትጽሕፉ ዘለኹም እዞም ኣብ ታሕቲ ኢየሱስ ትጽሕፉ ዘለኹም እቲ ቀዳማይ እግዚአብሔር ኣምላኽ ዝጸልኦ ነገር ህልኽ ክንክትዕኒ ሕጂ ከምዚ ስለ ማርያም ዝጽሓፍና ማርያም ላዕለዋይ ኢድ ንህባ ወይ ኢየሱስ ስለ ዝጽሓፍና ኢየሱስ ላዕለዋይ ኢድ ንህቦ ማለት ኣይኮነን ባዕሎም እሱ ክርስቶስ ብዝሃቦም ክብርና እናቶም ክብሪ ኣለዎም ኩሎም ስለዚ ንሕና ከምዚ ክስታይ ንግበሮ እዚ ማርያም ንሓና ወሲድና ኢየሱስ ንዖም ንህቦም ኢየሱስ መንጢልና ከምኡ ይኮነን ስለ ዝጽሓፍናዮም ኣይኮንና ንኽብሮም ንክርስቶስ እንተዳ ኣምሊኽናዮ ቃሉ እንተዳ ተኸቲልና ኢና ነኽብሮ ንሱ ከዓ ስሙ በኣና ዝሰምር ንማርያም ከዓኒ በቲ እግዚአብሔር ዝሃባ ጸጋ ንዓና ብዙሕ ነገር ንኽግበረልና ከዓኒ ናይ ወዳ ቃላት ሓሊና ንዓውን እንተነኽብራ እዩ እምበር ስለ ንኽትዒልና ዝትፀሓፍናዮ ሽሞም ወይ ከዓኒ ኣነ ንሓደ ፕሮቴስታንት ሓርቕ ኢለ ማርያም ስለ ዝበልኩ ፕሮቴስታንት ንሓደ ኦርቶዶክስ ክዕርቕ ኢሉ ኢየሱስ ስለ ዝበለ እሱ ይኮነን ተሓቂ እሱ ይኮነን ትርጉም ናይቲ ትኽክለኛ ቃል ስለዚ እዚ መጽሓፍ ገለመለገለ ንግደፉ ሕጂ ስቕ ግን ማርያም ኣብ ኦርቶዶክስ ትምለኸሉ ዝነበረት ዓመተ ምህረት ወይ ከዓ ኦርቶዶክስ ንምንታይ ምሲልካ ማርያም ትምለኽ ድበልኩ ሶሪ ብምንታይ ምሲልካ ማርያም ኣብ ኦርቶዶክስ እሰይ ኣተማልድ ኢሎም ስለ ዝሓስቡ ማለት እዩ ዓለም ግን ብናይ ክርስቶስ ኣማላድን ጸሎትን ያድሒና ሕጂ እዚ ኣማላድን ብዛዕባ ምልጃ ኣይኮነን ዝርርብና ብዛዕባ ኣምልኾ እዩ ብዛዕባ ኣማላድነት ተመፂና ነዊሕ ዘረባታት ክንጽንሕኒ ሓፍተይ ብዛዕባ ኣማላድነት ተመፂና ክርስቶስ ድዩ ኣብ ሰዓት እዚ ኣማላዲ ዋላ ብነገረ ስጋዊ ዲነሩ ኣማላዲ ገለገለ ኢልና ነዊሕ ኣርእስቲ ቅድሚ ምኽፋትና ኣብ 356 ሰብ ኣሎ 10 ኣርእስቲ ከፊትና ኣይነወዛግቦ ሓንቲ ሕቶ ሓቲ ከለኹ ትኽብትኽ
ማርያም ኣብ ኦርቶዶክስ ክትምለኽ ዝረኣኽሉስ እንታይ ትኽብቶ فرع فرتأت برع خاطر تهدين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أي تعال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوبة لحم تقو تخلينكم قوي خم كيلو كندنا يجي عد ما يهاكم طاليان توليد الثمانية دهلا قلوتكم ساعتكم يغني مني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه